نالا گهڻا، روپ به گهڻا، پر سچ سدائين هڪ. مندر مندر گهنڊ وڄن، دل دل ۾ عقيدو جاڳي، شو جو نالو هر هنڌ، شنڪر جو ذڪر هر هنڌ. پر سوال اڃا باقي، ٻئي هڪ يا الڳ الڳ؟ عقيدو چوي هڪ ويچار چوي سمجهي ڏس. اچو سچ جي ڳولا. شو ۽ شنڪر ڇا ٻئي هڪ يا الڳ الڳ؟ شوراتري ملهائيندا آهيون شنڪر راتري ڪڏهن نه؟ اوم نمه شواء چوندا آهيون اوم نمه شنڪراچاء ڪڏهن نه؟ سوچڻ جهڙي ڳالهه ته آهي. هر مندر ۾ شولنگ، هر گهر ۾ شو جي پوڄا. پر سوال اڄ به باقي، شو ڪير، شنڪر ڪير؟ شو جوترلنگم سوروپ نراڪاري، شنڪر ديوتا سروپ آڪاري. شو ياد ڪرڻ جو، شنڪر ياد ڪندڙ. شو پوڄيه، شنڪر پوڄاري. شو سدا ڪلياڻڪاري، شنڪر مهاديو. ٻئي نالا، ٻئي سوروپ، ٻئي ڪردار الڳ الڳ. جتي پوڄا آهي، اتي پوڄيه به هوندو ۽ پوڄاري به. سوچيو، ويچار ڪيو، ڇا ٻئي هڪ ٿي ٿا سگهن يا الڳ الڳ؟ اچو اڳتي وڌون ۽ ڏسون شنڪر شو جي پوڄا ڇو ڪندو آهي. اوم شانتي شانتي شانتي.